سرخط خبرها در ناحیه رودکی مادری را با 3 فرزندش کشتند. یک روز دیگر باقی ماند هشداری نمایندگی به مهاجران و در حمله در بیت المقدس 5 نفر کشته شدند. سلام بیننده های عزیز به برنامه نویدی بامدادی خوش آمدید. دوام چند دقیقه بعدی شما را با آخرین خبرهای تاجیکستان و جهان آشنا می‌سازیم. امروز سه‌شنبه 9 سپتامبر. نمایندگی وزارت مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان در روسیه در اطلاعیه آگاهی داده است که برای قانونی‌گردانی بودوباش مهاجران تاجیک در آن کشور یک روز دیگر باقی ماند. با تاکید نمایندگی مقامات روس شهروندانی را که غیر قانونی در قلمرو روسیه قرار دارند پس از 10 سپتامبر اخراج خواهند کرد. مقامات روسیه گفتند نسبت به مهاجرانی که حضورشان قانونی نیست پس از 10 سپتامبر چاره می‌اندیشند. آگاهی نمایندگی در حالی است که وزارت کارهای داخلی روسیه نیز گفته است به 770,000 مهاجر که 31شان زنان و کودکانند مهلت داده بودند تا حضورشان را قانونی کنند. اکنون مهلت به پایان می‌رسد. شماره شهروندان تاجیکستان که شامل این رویخطند معلوم نیست. حدود 1 میلیون ساکن تاجیکستان در روسیه مهاجرند. تنها سال گذشته به گفته مقامات تاجیک بیش از 30,000 مهاجر را از این کشور اخراج کردند و فشار و اذیت مهاجران در این کشور ادامه دارد. هنوز معلوم نیست که پس از 10 سپتامبر چی تعدادی از مهاجران تاجیک به کشور اخراج می شوند. در دهه دریاباد ناحیه رودکی جسد یک زن با 3 فرزندش را در خانه‌شان پیدا کردند. این حادثه مردم دهه آرام را سخت ترسانده است. حادثه شام جمعه 5 سپتامبر رخ داده است. مقامات تا حال حادثه را رسما شرح ندادند. اما به نقل همسایه‌ها جسد مادر و 2 دختر و یک پسرش را بعد 2 روز مرگ پیدا کردند. یکی از همسایه‌های خانواده با شرط ذکر نشدن نامش پرده آزادی گفت نام زن شهلا بوده، دخترانش حبیبه و حمیده و پسرش شرف نام داشتند. پسر صنف 6 و دخترانش در صنف 9 و 10 تحصیل می‌کردند. شب حادثه زن با همین 3 فرزندش در خانه بودند. شوهر زن که در مهاجرت کاری بوده است بعد حادثه به تاجیکستان آمده است. و نقل مصاحبه رادیو آزادی شوهر آن زن از روسیه به همسایه‌ها زنگ داده گفته است که به خانه آنها روند چون تلفنی خانواده‌اش کار نکرده ایستاده است. یکی از همسایه‌ها به منزل آنها رفته بعداً درباره حادثه به مقامات خبر داده است. فعلا معلوم نیست کسی بازداشت شده است یا نه. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان شهروندان کشور و هموطنان برون مرزی را به مناسبت 34 سالگی استقلال دولتی کشور تبریک گفت. او در پیام شادباشی خود به ساکنان تاجیکستان صلح و آرامی، سعادت روزگار، فیض و برکت و فرح و شادمانی آرزو کرده است. امروز 9 سپتامبر از کسب استقلال تاجیکستان 34 سال می‌گذرد. در تاجیکستان صاحب استقلالی به عنوان یک دستاورد بزرگ در رسانه‌های دولتی و گروه‌های مبلغ حکومتداران معرفی می‌شود. خبرنگاران رادیو آزادی این نوبت در خیابان‌های دوشنبه از ساکنان پرسیدند که استقلال برایشان چه ارزش دارد و نشانه‌های استقلال کدام‌هایند. توی وقت خیلی کو تو سویسک سیوز بود کو با فکرم. بعد уже سال 91 صاحب استقلال شد. ما уже айхмуна که تاجیکستان عدل نشده. تاجیکستان уже همه چیز خودش داره. استقلالیت یا آزادی اینمی ما آزاد میگردیم در کوچه‌های شهر. کای و نوهم با گفته فهمیدگی ما استقلال یعنی چی است؟ معناش چی است؟ اکو معناش نفهمیدم بچم نمیدونم. ما فقط تینجی تنی ساعت تینجی هم میخوابم نمیدونم دیگه. ما از همین روز در 16ام اجلاسی شورای عالی قبول و روزی همچنین استقلالات جمهوری تاجیکستان که قبول شده است. از همین سبب نشانه‌های یک دولت صاحب استقلال از نظر شما چیه؟ این صاحب استقلالیت خلقی جمهوری تاجیکستان است. هست صاحب استقلالیت دولت است. هست صاحب استقلالیت خلق جمهوری تاجیکستان است. صاحب استقلالیت دولت تاجیکستان ما سال 1991 قبول کردیم. نه که صاحب استقلالیت خلق تاجیکستان همون وقتی که در جامعه پیدا می شود که وقتی که مردم میتونه که آزادانه رهبریت دولت انتخاب کنه، میتونه که همین در دموکراتیا و گражданское общество هسته که همین میتونه که آزاد رهبریت دولت انتخاب کنه. در تاجیکستان همین طبق همین отчёт‌های международной организации همین دموکراتیا نیست. همین حقوق انسان همین
рейтингиш паст аст. Барои ҳам қадар тибқи международни ҳами отчётҳои международни организатсиё ҳами халқи ҷумҳурии Тоҷикистон соҳиби истиқлолият надорад. Истиқлолият чист? Истиқлолият ин ҳама чизе мо мебинем ки истиқлолият ҳаст меглани тинҷи ободӣ ва сулҳу суботи кишвар истиқлолият яка барои мо ки номи сентябр 1991 қабулш кардем. Мисол мегӯяд Тоҷикистон кишвари соҳиби истиқлолият, нишонаҳои истиқлолият чия? нишонаҳои истиқлолият бояд ҳар давлати истиқлол парчам ихтиёр дошта боша, суруди миллӣ ихтиёр дошта боша, асъори миллӣ ихтиёр дошта боша, баъд артиши миллӣ ихтиёр дошта боша. Мо аз куҷо истиқлолият ба даст овард? Истиқлолият асосан мо ба расмият рӯзи 9 сентябр 1991 қабул кардем. То вақти Тоҷикистон соҳиби истиқлол набуд? То вақта мо давлати адел небудем, моро ба ҳайси давлати мустақили соҳиби истиқлол намешинохтанд, барое ки Тоҷикистон дар ҳайати Ӯзбекистон буд, шуд худмухторият дар аъзои Иттиҳоди Шӯравӣ буд, дар 15 давлати Иттиҳоди Шӯравӣ буд. Баъд аз пош хӯрдани Иттиҳоди Шӯравӣ мо тавонистем худмона давлати мустақил эълон кунем. Мегӯянд ки истиқлолият неъмати бебаҳо аст. Ҳамин неъмати бебаҳо буданаш дар чӣ ифода мешавад? خیلی صلح و آرامی است در وطن ما. صلح و آرامی که باشد خوشبختی است. مقامات تاجیکستان میگویند که در نیمه اول امسال در همکاری با مقامات انتظامی ترکیه 4 شهروند کشور را از دست قاچاقبران انسان خلاص کرده از ماوریتانیا به وطن برگرداندند. در یک سند رسمی حکومت تاجیکستان درباره مبارزه با شکنجه که رادیوی آزادی هم آن را دید آمده است، در همکاری با شریکان خود از ترکیه پیشروی گروه از گماشتگان یک سازمان متشکل قاچاقبران گرفته شد که خود را مبلغان مکتب‌های دینی معرفی کرده به فرستادن آدمان به ماوریتانیا مشغول بودند. برای این کار 2 نفر را دستگیر کردند و 4 شهروند تاجیکستان را هم به وطن برگرداندند. معلوم نیست افرادی بازداشت شده شهروندان کدام کشور هستند و بر اساس مقررات قانون نام فریب خوردگان و جبر دیدگان را نگفتند. شهروندان تاجیکستان عمدتاً در کشورهای عربی و یا روسیه استثمار می شدند و یا به دست قاچاقبران انسان می افتادند، ولی بار اول است که درباره از راه فریب تا به ماوریتانیا یکی از کشورهای دوردست افریقایی بردن آنها گزارش می رسد. ماموران طبی در اسرائیل میگویند در نتیجه تیراندازی در یک ایستگاه اتوبوس در شمال بیت المقدس 5 نفر کشته شدند. در حمله در نزدیکی یک چهارراه سیرابو به گفته مقامات 16 کسی دیگر زخم برداشتند و احوال 6 نفر آنها بسیار جدی بوده است. به گفته ماموران پلیس اسرائیل حمله‌آوران تیراندازی را در ایستگاه اتوبوس آغاز کردند، ولی مطبوعات اسرائیل میگوید هر دو به داخل اتوبوس هم وارد شده تیراندازی کردند. یک افسر پلیس و شهروندی عادی حمله‌آوران را با ضرب تیر کشته به حمله خاتمه دادند. پلیس اسرائیل درباره هویت حمله‌آوران تا کنون چیزی نگفته است. حمله در یک چهارراه سیرادم در درآمدگاه شمالی بیت المقدس و در راه رخ داد که به سمت محله‌های یهودی نشین در شرق بیت المقدس میبرد. هیچ یک گروه مربوط به فلسطینیان درباره حمله چیزی نگفته است. بخش یک روز تاریخ از مهمترین تحولات تاریخی برای امروز 9 سپتامبر خبر می‌دهد. 9 сентябри соли 1991 дар нишасти ғайринавбатии Шӯрои Олии Ҷумҳурии Социалистии Тоҷикистон эъломияи истиқлолияти давлатии Тоҷикистон қабул шуд. зери ин санад раиси вақти Шӯрои Олӣ ва иҷрокунандаи вазифаи раиси ҷумҳур Қадриддин Аслонов имзо гузошт. бахши асосии онро 1 сол пештар вакили мардумӣ ва раҳбари ҷунбиши растохез Тоҳири Абдуҷаббор омода карда буд. дертар бархе аз вакилон гуфтанд онҳо низ пешнависҳои худро ба баррасӣ гузошта буданд. Тоҷикистон пас аз 8 моҳи эълони истиқлолият ба гирдоби ҷанги дохилӣ фурӯ рафт ки 5 сол идома кард ва дар он 150 000 сокини Тоҷикистон кушта шуд.
9 сентябри соли 2001 Аҳмадшоҳи Масъуд, сипаҳсолори машҳур, раҳбари Эътилофи Шимоли Афғонистон ва собиқ вазири дифоъи ин кишвар аз ҷониби ду узви Алқоида ки худро рӯзноманигор муаррифӣ карда буданд кушта шуд. Ин ду нафар маводи таркандаро дар дастгоҳи наворбардории худ насб карда ҳангоми дар рӯбарӯи камера қарор доштани Аҳмадшоҳи Масъуд онро тарконданд. Президенти Тоҷикистон дар зодрӯзи Масъуд 2 сентябри соли 2021 ба ӯ ва президенти пешини Афғонистон Бурҳониддин Раббонӣ дар саҳмашон дар сулҳи тоҷикон ордени дараҷаи аввали Исмоили Сомонӣ дод. 9 сентябри соли 2018 дар шаҳри Варшава, пойтахти Полша, Лаҳистон, мухолифони тоҷик эъломияи паймони миллиро имзо карданд. Ба ин иттиҳоди нирӯҳои мухолифон 4 созмон: Анҷумани озодандешони тоҷик, Ҷунбиши ислоҳот ва рушд, Ассотсиатсияи муҳоҷирони Осиёи марказӣ ва ҳизби дар Тоҷикистон мамнӯи наҳзати исломӣ аъзо шуданд. Мухолифон гуфтанд, ҳадаф аз ташкили эътилоф сарҷамъии нирӯҳои мухолифони тоҷик мебошад. Додгоҳи олии Тоҷикистон паймони миллиро мамнӯъ ва террористӣ эълон кардааст. субҳи имрӯз қурби асъор бетағйир аст. 1000 рубли русӣ баробар аст ба 116 сомонӣ, 100 евро ба 1110 сомонӣ ва 100 доллар 946 сомонӣ муқаррар шудааст. ин қурби муқаррар намудаи бонки миллӣ аст ва аз бонкҳои тиҷорӣ фарқ мекунад. бинандагони азиз, инҷо расидем ба поёни барнома. рӯзи истиқлолиятро барои якояки шумо муборакбод гуфта бароятон осоиштагии рӯзгорро таманно дорем. бо шумо то фардо худоҳофизӣ мекунем. хайр.